السلام علیکم، welcome back to my YouTube channel. تو آج کی اچھی خبر، آج کا ولاگ ہے بلوچی میں۔ تو چون اتاں، جوڑ اتاں شما؟ وشے؟ الحمدللہ ما وشے جوڑے۔ تو مرچی ما روگے آں ملیر 15 آں امام بخش مارکیٹ ءَ وزٹ کنگا۔ شمارا مرچی ما پیش داراں وتی جولرزانی، ما شمارا ملاقات کنائینا اور وتی گد والے گوں ما شمئے ملاقات کنائینا اور باقی کچھ بھئی منی گوما بہ بیت، شما ملنے پدا۔ تو گائز، اے ہستی مئے بسم اللہ جولری، مئے امام بخش ءَ بیائیں اور مئے اشی کرا مئے چو امپاسبل ہے، چو بیتو کت نہ کن۔ چپل بھی شوق کی گندے؟ نی اشی ءَ چا، اشی ءَ را نی سمجھا نہ کہ من چے بکناں۔ اچھا تو گائز، شمارا میں یک دگہ ہبرے بگشاں۔ اے جو بسم اللہ جولر پیج ہے تو کا ہمکا جو ویڈیوز ہے نا دستانی، ہما جو ٹیٹو والا دستا، اے سجی منی خالہ ہے دستا۔ اے روتے ضرور ویڈیو بنائینی کئے تو اشی سے ایک لائک بجت۔ نی من اتکاں ادا السلام جولر ءَ۔ اور ہدایت ہم وتی چشمے انگو انجوائے کنگے۔ ٹھن ٹھنا۔ اور نی ما روگے آں برزا تنویر کلاتھ ءَ، جو کہ آئی کرا منا گد زیرگی ہے اور منی خالے اور بھی آئی۔ اور نی ما اتکیں ادا تنویر کلاتھ ءَ، اشی کرا ما گد زیریں۔ اور اے اشی نیم دوچاں، نیم دوچ باز صاف ایں۔ اگر شمارا بھی دوچائینگی گڑا بیائے تنویر کرا وزٹ بکنتا۔ اور اشی پرائس بھی باز ریزنیبل ایں۔ دست دلا تئی ناما ملیکاں، حیران کناں تئی شہر جنیکاں، عشقا تئی ما انچو تباہیں، نوشاں شرابا ہر شپ نشائیں، قسمیں ترا چون مکاں، دل گما مذاق مکاں۔ قسمیں ترا چون مکاں، دل گما مذاق مکاں۔ اچھا تو گائز، اے ہستی تنویر خاص پروڈکٹس آں، سوچکی دان بیت، اے پورا یک جنکی سیٹ اے، سب کچھ اشتوکا مان ءَ، منا و باز دوست بیتگاں، سک باز۔ اور یک دگہ ہبرے، اے رندی من بھی وتی عید ڈریس ہمدن چے گتا، من انشاءاللہ شمے گما عیدا شیئر کناں وتی ڈریس۔ پھر میں سب چیزوں سے فری ہو کر، جھولڑ سے اور سب سے فری ہو کر اب ہم جا رہے ہیں مشین والے کے پاس۔ مجھے اپنے کپڑے دینے، بنوانے عید کے۔ پھر ہم جاتے ہیں گھر، پھر وہیں پہ ملتے ہیں۔ اچھا تو گائز، فائنلی من لوگا اتکاں، باز دمبرتگاں، مارکیٹ ءِ ترگ باز وشی، بس ہمیں جو یہ راہ یعنی کمو تنگی بئی نا، خاص طور پر یہ ملیر والا راہ۔ تو بس نی منی سر مر درد ہے، ہم وتی ولاگ ہمدا اینڈ کناں۔ لائک، شیئر، سبسکرائب ضرور بکنتا۔ من گوشگا لائک، شیئر، سبسکرائب ضرور کیجیے گا۔ تو ہمیشہ منی جولرز، ہمیشہ منی گد والا، شما بھی بروے وزٹ بکنتا، شمارے بھی وشی وشی چیز ملی، وشی وشی گد۔ من و شتاں وزٹ کو، نیم شاپنگ کوتا عید ءِ، دیگہ نیم انگا باقی ہے۔ او، ٹھن ٹھنا۔ اور ادا یہ استے نشتہ کٹگ ورگئے، اکیلا اکیلا۔ تو بس، اللہ حافظ، اپنا بہت سارا خیال رکھیے گا، ملتے ہیں نیکسٹ ولاگ میں۔